بسم الله الرحمن الرحيم حمد جبونا خدا صلاة والسلام سر پیغمبر ما رحمت بركت عفو مغفرة خدا السر وبي والسر مبي إن شاء الله. قالي بنيرين عزيز ودلال براستي قرآن بيروز دا سورتك هيا سورتك كو بشو روج دنابا جيانا مدايا هدي زيادة أموي سورتي تخينن ليم خابن أو سورت نای فهم کردن گلک جما جگلما مسلمانا وی صورتی فهم ناکن بجا لازمه کو اف صورت وری فهم کردن جبونی کو نمیجا مجی تام بحقی وری کردن و حقی نمیجا خو ام بدنی دا او کیجان صورتا او صورت فاتحه یا صورت یکمین دست بیک و مفتاح و پێشگۆتنە قورعانەیە بەلی سەرێوی سوورەتی ڕەحمەت نیڤێوی هیدایەت داویە وێژی نیعمەتە بەلێ ناڤەڕۆکە قورعانی یەکسەر di سوورەتێ فاتیحادا هەیە نێزیکە سه ناوێ فاتیحا هەنا یە هەری گرینگژی ئەڤن مەسەلا ناوێ فاتیحایە ji ber ku Qur'an dest pê dike navê wê hemd e ji ber ku bi hemd spasî dest pê dike navê wê salat e ji ber ku di nimêjê de herî zêde tê xwendin belê navê wê kenz e xezîneya bêdawî e navê wê şafî e dermanê nexweşiyê me yî manewî ye belê navê wê Qur'an e بنگهê fikrê Qur'anê tê de ye belê ser zimanê pêxember aleyhissalatu vesselam nimêj bê fatiha nayê kir yanî ne meqbûl e ew nimêja bê fatiha bê ne nimêjeke li cem xwe de meqbûl e belê niha destpêka fatiha eûzû besmele أعوذ بالله من الشيطان الرجيم أعوذ أسخد سبيرم بالله ببا خدافا من الشيطان الشيطان الرجيم أو الشيطان قوتي أز جبر نقنجيا شيطاني قوتي يقشتي خطاويجم بر پناها خداي بلند داكو نهێلێ شەیطان زەرارێ بدێ دنیا و ئاخیرەتا me belê piştre sûretê Fatiha dest pê dike biçe ayeta yekemîn besmeleya yanî Bismillahirrahmanirrahîm mêzê ev ayeta yekemîn bi navê Bismillahî bi navê Allah Errahmanirrahîmî أو الله الرحمن ورحيم أو الله دلوفان ودلوفين بناوي الله أم دست بيتكن بلي نها بيوستك وهر تشت ببسملة دست بيكي ده يعني بناوي الله دست بيبكي جبر فيكي سورة فاتحة جي بناوي الله دست بيكي ديا بسملة دەستپێکە هەر کاری بناوێ ئەڵڵاها ئەوەیە ku بەسمەلێ دەست پێ بکێ خوداتکێ شاهدێ کارێ خوا و کارێ خۆ ژی ji بۆنی ڕزا ئەڵڵاه dikê ئەڵڵاه jî xêr bereket didê karê wî ew karê wî bereket dibê belê niha Bismillah Allah Rahman û Rahîm Allah navê xwedayî xas e belê xasî Allah e Rehman û Rahîm ew zatê ku rehmeta wî mêzin gelemperî tê wasif kirin yanî merhameta wî bêdawî ye ayeta dû e Elhamdûlillâhi Rabbil âlemîn mêzênin besmele ayeta yekê Elhamdûlillâhi Rabbil âlemîn ya dû e حمد پسن سپاسی جبونا رب عالم خدایی کو عالم پرورده دکی پروردگاه عالم کو خدا عز وجل حمد و سنا
سپاسی پسن جبونا خدا. مثلا هر وقتی ام بجن الحمد لله حمد جبونا خدا الحمد لله ویجا خدا ام دورده پرورده کرن و میزی جبونا کیونه حمد کن جبونا پروردگاه عالمی کو الله دورده میزی دوان آیتان دا مجارة فاتحه یا یکمین گو حمده بس جبو خدایا یعنی بگومان الله کو یکو حمد جبوناوی تکرن دوان آیتا دا چند وصف خدا در باسمون خدا تعالی وصف خوا جماره هجمارتن اف صفات اف وصف چنا خدای مزن ربی عالمیه یکو عالم اداره دکی شکل دایه دا و پروردت کی بلی. الرحمن الرحیم آیت سیا او پروردگاه رب عالم رحمان و رحیما یعنی مهریبان دلوین بلی میزینن دیسا یعنی جارک دن خدا او رحمتا خواهکو ام حمد دور پیچ کرن البیرا ما آنی دیسا او رحمان و رحیم. آیت چارا مالک یوم الدین او خودی روژا حساب دیتن و جزادانیا مالکی خودی یوم الدین روژا قیامتیا روژا آخیرتیا حساب و جزاوی بمده دیتن خدا عز وجل ربکی ولوی بلی بشرا میزنم في آیت جی خودی روژا داوی روژا آخیرتی بوا آیتا روژا حساب روژا آخیرتی خودت علی البیرا معانی دا قنا ام زانبن ام جبیر نکن اف دنیا ند حیاتا ابدیا حیاتا پشتی وی دنیای حیاتا ابدی آخیرتا و امولو جیانا خوا دوام بکن بلی. آیتا پینجا ایاک نعبد بس عبادتا ما جبوناتیا خدا ام بیجن ام به خدای ما بس عبادتا ما جبوناتیا و ایاک نستعین آلی کاریجی بس ام جتت خواست چاوا عبادتا مجبوناتیا ام آلی کاریجی جتت خوازن بوا آیتا إعلان توحيدي بالفعل يعني بكاري إنسان نشان ددن يعني لسر بنجهكو جغيري خدا بيوت إله تنانا إله ناينا قبول كرن آلي كاري ويكو عبدي تيجي جيرتي كرن كيا الله خدا رب عالمية جبوكو آلي كاري مزی وری خواستن پیوسته کو عبادت جیره وری کرن دوی وارده عبادت و آلی کاریتن جبونا کیا جبونا رب عالمی بلی. آیت ششا اهدینا الصراط المستقیم ریا راست برما بخا ما پی سر وقت بکا دا ملسر ریا راست ری بکا ميزي أبجي وك الدعاء كي بيجد مجار فاتحي دا هم أف داخوازيا ريا راست يعني وك الدعاء كي اهدينا الصراط المستقيم ريا راست برما بخا آية داوي ويا حفتا صراط الذين أنعمت عليهم رياوا كسيكو تنعمت الواكري وك بيخمبرا وك الصديقة وك الشهيدة وك عالمة أو ريا خدادا رياوا كسا غير المغضوب نرياوا كسيكو غضب الواكري ميزنن أو كسينكو غضب الوان بوي نرياوا كسا ولا الضالين أو كسيكو جريكتي شاشبون نرياوا كسا
دوان ئاەتا دەژی پاراستنا ji غەزەب û ji şaşîtiyê heye vêca ev jî duaya xwedayê mezin divan ayetan de nîşanî me didê ku insan çi û ji kê bixwazê û çawa bixwazê û rêya heq Xwedê Teala nîşanî me didê mêzênin xezeb ê ku rêya heq naskirina û jê dûr ketina ev ê ku xezeb li we hatî kirin delalet şaşîtî jî rêya wan kesê ku di cehaletê de di nezaniyê de xeniqîne û bûne ehlê delaletê amîn dawiya wê em dibêjin amîn yanî ev amîn ne ayeteke Qur'anê ye şîreta pêxember yanî sünneta pêxembera yanî em dibê çê ya Rabbî tu daxwaziya me qebûl bike sûretê Fatîha bi kurtasî mana wê ev e ji bo ku em bibine ji ehlê nî'meta rastî lazim e em Qur'anê fêm bikin em sûretê Fatîha em fêm bikin îda em ê nî'meta heq kin nî'metê mezin jî Qur'ana şopandina Xweda û şopandina pêxember aleyhisselatu vesselam. Esselamu aleykum ve rahmetullahi ve berekatuhu.